السلام علیکم دوستو، میں کھڑا اس ٹائم دریا ستلج تے، تے اڄ تہاکوں ڈیٹ ݙسا ݙیواں، اڄ 21 اگست ہے پیا 2025 ہے۔ تے میں کھڑا دریا ستلج تے، میں تہاکوں ݙکھینا، او جیڑھے سامݨے تہاکوں نظر دا پیا ہوسی، پرسوں والی دیہاڑ اتھ ویڈیو بݨائی ہئی کہ جیڑھا نا اے اس جگہ تے پاݨی بالکل ہی کائنا، اس جگہ تے ودے رہے اساں۔ تے ہݨ اے میرا کیمرہ مین تہاکوں ݙکھیسی، بالکل پاݨی آ چکا ہے۔ ایݙوں نال گھر کھڑے تے گھراں دے بالکل نال پاݨی آ چکا ہے۔ تے پاݨی چڑھݨ کار ہے، دعا کریسو سارے دوست کہ پاݨی جیڑھا نا بالکل گھٹ ونڄے، کافی دعاواں نال فرق بݨ ڳئی ہے۔ جتنا خطرہ ہئی اس توں مطلب تھوڑی جہی ٹل ڳئی ہے، ٹھیک ہے۔ باقی سارے دوست دعا کریسو۔ میں اس ٹائم کھڑا، مطلب کیڑھی جگہ ہے؟ چڑویاں والے۔ چڑویاں والے کھوہ تے چکری سیال دے نال، ٹھیک ہے۔ اتھوں دی میں تہاکوں اپڈیٹ ݙیندا پیاں۔ تے اڄ میرے کول ہک دوست آئے کھڑے ݙو، خیرپور ٹامیوالی دے، اے احمد بھرا ہے، ݙکھیسو سئیں۔ اے احمد بھرا، اے آئے نی نا آکھے بھئی ساکوں دریا ݙکھاؤ بھئی کیا صورتحال ہے۔ اݙوں کھڑے نے، او تسلیم بھائی وی کھڑے نے، مبین بھائی وی کھڑے نے، اساں آئے اتھے دریا ستلج تے، اساں آکھے بھئی صورتحال ݙیکھوں اور تہاکوں جیڑھا نا اپڈیٹ وی ݙیوں کیا صورتحال ہے۔ باقی میں چڑویاں والے کھوہ تے کھڑا، چکری سیال دے نال، تحصیل خیرپور ٹامیوالی۔ ٹھیک ہے، باقی سارے دوست دلوں دعا کریسو کہ جیڑھا نا پاݨی نال خیر دے کراس تھی ونڄے۔ باقی تہاکوں ݙسا ݙیواں کہ اڄ دی ڈیٹ ہے، سویرے میں اپڈیٹ چیک کیتی ہئی، ہیڈ گنڈا سنگھ تے ہئی پیا 70,000 کیوسک، اس توں بعد سلیمانکی تے ہئی تقریباً 57,000 کیوسک، اس توں بعد 37,000 ہئی ہیڈ اسلام تے۔ او ݙوپہرے میکوں کہیں ݙسیا کہ ادھا گھنٹہ پہلے انہاں آکھیا بھئی جیڑھا نا ہیڈ گنڈا سنگھ تے پاݨی 80,000 کیوسک تھی چکا ہے۔ پاݨی پچھوں چڑھݨ کار ہے، سارے دوست دعا کریسن مل تے کہ پاݨی نال خیر دی جیویں تھوڑا تھوڑا کراس تھیندا پئے، تھیندا رہ ونڄے، ٹھیک ہے۔ باقی اللہ حافظ۔